الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اڄ ساݙی بیٹھک دے جناب ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام، یقیناً جنہاں کولوں ٹائم گھنݨ واسطے ناظرین ساکوں 2 مہینے لڳ ڳئے، اور اڄ ساݙے انہاں دی مہربانی ہے کہ اپݨے قیمتی لمحات چوں، قیمتی وقت چوں ساکوں انہاں ٹائم ݙتا ہے۔ ظفر نجمی صاحب اڄ ساݙے نال موجود ہن جناب، ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام ہے، یقیناً اتنا وݙا نام۔ اور ناظرین، اے جتنا اچھا آرٹسٹ، جتنا اچھا شاعر، انہاں نالوں ہزار درجے اچھا انسان۔ اور اے او شخص ہے کہ جنہیں اپݨے توں جونیئر دی ہمیشہ ہیلپ کیتی ہے اور کوشش کیتی ہے کہ نویں لوگوں کوں سامݨے گھن کے آؤں، نیو ٹیلنٹ کوں سامݨے گھن کے آؤں۔ اور انہاں نے بڑی ساری جدوجہد کیتی ہے۔ انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول پچھسوں کہ تہاݙی شاعری دا جیڑھا سفر ہے، او کیویں شروع تھیا، کتنی کُ مشکلات اور ایݙا وݙا نام، ایندا راز کیا ہے، ایندی وجہ کیا ہے؟ السلام علیکم سر۔ وعلیکم السلام جناب رضوان بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو بھائی؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ سر۔ سوہݨے بھائی، پہلی ڳالھ تے کہ شکریہ تیرا، اے جھوک the plate farm, تیرا پلیٹ فارم نہیں ہے، میرا اپݨا پلیٹ فارم ہے۔ ساݙے سرائیکی دے تمام سنگراں نوں، فن شاعراں نوں، فنکاراں نوں تیرے پلیٹ فارم توں ایڈورٹائز دے موقع ملن۔ اے تیری محبت ہے۔ اور خاص کر شکریہ کہ اڄ توں ظفر نجمی نوں یاد کیتا۔ اڄ میں تیرے جھوک دے پلیٹ فارم تے ٻہہ کے فخر محسوس کرنا۔ نجمی صاحب، اے تے تہاݙا وݙا پن ہے۔ میں بلکہ تہاݙا لکھ تھورائت ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اتنی مصروفیت دے وچوں، یقیناً کیونکہ تساں ہک بڑا وݙا نام اور والے اپݨی مصروفیت، اپݨا ٹائم ٹیبل، اپݨا نظام، میں تہاݙا شکریہ ادا کرینا کہ تساں اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا ہے۔ اور باقی رہ ڳئی ڳالھ جھوک ٹی وی تے، تے جھوک ٹی وی دا سلوگن ہے وسیب دی آواز۔ ساݙے وسیب دے جتنے وی آرٹسٹ ہن، جتنے فنکار ہن، دانشور ہن، شاعر ہن، ساݙا مقصد ہے انہاں کوں پروموٹ کرݨا۔ ساݙا مقصد ہے انہاں لوگاں کوں سامݨے گھن کے آوݨا کہ جنہاں کوں اڄ تک ݙیکھو نا کہ وݙے چینل کوئی وی ساݙے سرائیکی وسیب دے لوگوں کوں پروموٹ نہیں کریندے۔ اساں اپݨے لوگوں کوں خود پروموٹ کرݨا ہے۔ اور باقی نجمی صاحب، تہاݙا ول میں ہک دفعہ شکریہ ادا کرینا۔ اچھا، اے ݙسیسو نجمی صاحب کہ تہاݙا اے جیڑھا شاعری دا جیڑھا سفر ہے، او کیویں شروع تھیا؟ ہاں بھائی جان، اے تاں میرے، ہاں، شاعری میں شروع کیتی ہے کالج دور توں۔ میں ایف اے کر رہیا سی، اے غالباً ڳالھ ہے 94-95 دی۔ کالج شاعری کردے سی۔ پھر اس دور وچ نویں نویں اے کیسٹاں آئیاں ہن۔ کیونکہ میرا علاقہ کبیر والا خانیوال ہے، جھنگ the border ہے، منصور ملنگی، طالب حسین درد، بڑے بڑے سنگر، انہاں دی کیسٹاں چلدیاں ہن۔ پھر او یاسین نوں ڳاون، رحمان صاحب نوں ڳاون، تاج صاحب نوں ڳاون، انہاں نوں ویکھ ویکھ تے شوق پیدا ہویا۔ میں شاعری شروع کیتی اور پھر میں اپݨے مقامی سنگراں لکھ کے ݙیوݨ لڳ ڳیا۔ میرے شہر توں بڑا مایہ ناز سنگر سی اقبال حسین پپو، واہ۔ قاسم علی قاسو، ظہور گھڑیالی، انہاں میرا کلام بڑا ڳایا۔ پھر ملتان توں مہربانی کہ مینوں پاکستان دا ہک اچھا سنگر ملیا، اعجاز راہی صاحب، جنہاں کہ میرے بے تحاشا گانے ڳائے، میرا حوصلہ ودھیا۔ شہزادہ آصف ہو ڳیا، کوثر جاپانی، مطلب میرے ملتان بیلٹ دے، سرائیکی بیلٹ دے تمام سنگراں مینوں ڳایا اور انہاں دے وچ میرا پہلا پہلا گانا ہٹ ہویا پوری دنیا دے وچ، کالا چولا دھوندی رہیاں، یاداں تیری وے ڈھولا روندی رہیاں۔ اقبال پپو دی آواز وچ، قاسم علی قاسو دی آواز وچ گانا ہٹ ہویا، پھر سارے جہان نے ڳایا۔ تے چلدیاں چلدیاں کوئی کم ہے نا، تسی سٹرگل جاری رکھو تاں تہانوں منزل مل وی جاندی ہے۔ پھر میں گانے ݙیندیاں ݙیندیاں سارے پاکستان مینوں ڳایا، بڑے بڑے گانے، میں گانے فرداً فرداً ہک ہک گانے دا ذکر نہیں کر سکدا۔ پھر میں نواں ٹرینڈ ݙتا، حسن عشق دے مقابلے۔ پھر میں ڈاکٹر ایمن نوں تلاش کیتا۔ ڈاکٹر ایمن دے وچ مینوں محسوس ہویا کہ ہک شہراں دی خوشبو ہے۔ پھر اوہدے کٹھے تے، جی رضوان بھائی، میں او ڳالھ کر رہیا سی کہ میرے اے حسن عشق دے مقابلے کیویں شروع ہوئے۔ او ہک دن میں ایتھے ملتان، اپݨے بھائی ہے اعجاز راہی صاحب، گلوکار ہے انٹرنیشنل، پاکستان وچ تو ماشاءاللہ، کیڑھا بندہ جیڑھا انہوں ہر ٹائم نہیں سݨدا۔ انہاں نال میری گپ شپ ہوندی پئی تے مینوں راہی صاحب آکھیا کہ یار نجمی، جیویں توں ہٹ ہو ڳئے، تیرے گانے اچھے، توں مشاعرہ اچھا پڑھ لینا ہے، کیا اے نہیں ہو سکدا کہ کوئی کڑی تیرے مقابلے چ مشاعرہ پڑھے تے او عجیب جیہا لڳسی، اچھا لڳسی، ہک نواں چینج آ جائے گا۔ مینوں اعجاز راہی صاحب دی ڳالھ بہت اچھی لڳی۔ میں اس چکر وچ پے ڳیا کہ واقعی یار، بھئی حسن تے عشق دا مقابلہ کراواں، حسن دی لڑکی ہووے، عشق والے پاسوں میں ہوواں، سوال جواب ہوون۔ بس اسے سٹرگل میں چلیا تے مینوں ہک اچھے فیس دی تلاش سی، اچھی ادائیگی، اچھی شاعرہ۔ او چلدیاں چلدیاں او نصیب اچھے، میں اچھے فیس دی تو ویسے ہمیشہ تو کوئی تلاش رہی۔ نہیں، نہیں، ایسی کوئی ڳالھ نہیں۔ او نہیں، فیس ہی کوئی ٹیلنٹ ہی ہووے۔ جی، بالکل۔ او کلا فیس تے کم نہیں بݨدا۔ میری ملاقات ہو ڳئی ڈاکٹر ایما خان نال۔ انہیں وی خود اظہار کیتا کہ ظفر نجمی صاحب، تیرے شعر اچھے لڳدن مینوں، کوئی تھوڑا بہت میں وی لکھ لینی ہاں۔ میں آکھیا کم تاں ہو ڳیا۔ میں اتھے ایما خان نوں پیشکش کیتی کہ میں تینوں کوئی شاعری تیری ٹھیک ہے، کچھ میں سکھا دینا، آپاں ہک حسن عشق تے مقابلہ البم کریے۔ اس آکھیا استاد جی بہتر ہے۔ پھر میں ایما خان نوں ٹرین کیتا، پھر رابطے کیتے، ٹرین کرݨ توں بعد ٹی پی کمپنی نال، مہربان نے ساݙے حسن شاہ صاحب، سرمایہ ہن ساݙے سرائیکی بیلٹ دا، انہاں فنکاراں بڑا پروموٹ کیتا ہے۔ پورے پاکستان، ٹی پی نے، ہاں، ٹی پی نے پورے ورلڈ وچ سرائیکی پنجابی دی خدمت کیتی ہے۔ حسن شاہ نوں میں آئیڈیا دسیا کہ شاہ جی، اس طریقے نال میں لڑکی نال حسن عشق مقابلہ کرنا چاہنا۔ تے شاہ صاحب نے آکھیا ٹھیک ہے نجمی، آئیڈیا تاں اچھا ہے۔ حسن شاہ نے ٹائم دے دتا کہ نجمی صاحب، تسی فلاں ڈیٹ نوں لاہور آ جاؤ، اتھے آپ شاہ نورے ریکارڈنگ کر لینے ہیں۔ میں پھر ایما خان تیاریاں کروا کرو کے اسی پہنچ ڳئے لاہور۔ پھر شاہ صاحب آکھیا، نجمی، یہ مقابلہ جو ہوندا پیا، اس نے کوئی کون ہریا، کون جتیا، کوئی ثالث تاں ہونا چاہیدا ہے مقابلے چ۔ میں کہا، شاہ جی، گل ٹھیک ہے۔ لیکن پھر ایسا کرنے، افتخار ٹھاکر نوں پا لینے ہیں، او سونے سہاگا ہو ڳیا۔ شاہ جی نے افتخار ٹھاکر کول ٹائم لے لیا، پھر ساݙا مقابلہ ہویا۔ سوچ ہی کوئی نہ کہ البم مارکیٹ آسی تے اتنا ہٹ ہوسی۔ او جوں ہی البم مارکیٹ چ آیا، اللہ دا فضل، جس پاسے جاؤ تے ظفر نجمی تے ایما خان دا پروگرام ہے، ہوٹلاں تے ویکھو تے ظفر نجمی تے ایما، کیبلاں تے ظفر نجمی تے ایما۔ اللہ تعالیٰ نے اتنی سݨی کہ پورے ورلڈ وچ ساݙا پروگرام چھا ڳیا۔ نجمی صاحب، واقعی ایندے وچ کوئی ایسی شک والی ڳالھ کائنی۔ میں آپ ہک ہوٹل تے ڳیا، میں آکھیا جی میں نجمی صاحب دا چھوٹا بھرا، انہاں نے میرے کوں کھانا فری کھوایا۔ یعنی اتنا ایک مشاعرہ چلدا پیا، میں انہاں کوں حقیقتاً، میں آکھیا جی میں نجمی صاحب دا چھوٹا بھرا، ظفر نجمی صاحب دا۔ انہاں آکھیا یار بڑی کمال والی ڳالھ ہے، چلو آپ نہیں آئے تو انہاں دے بھائی تے آ ڳئے۔ اچھا نجمی صاحب، تہاݙی کامیابی دی وجہ اور تہاݙے استاد محترم کون ہیں؟ ہاں، ڳل تے ہے نا، کامیابی دی وجہ ہوندی ہے تہاݙا استاد اچھا ہونا چاہیدا ہے۔ میرا استاد سی رحمان صحرائی صاحب، جھنگ توں، مرحوم، 5-4 سال پہلے فوت ہوئے۔ انہاں دی رہنمائی، میری اصلاح کرن، مینوں دسن ظفر نجمی اے نہیں کرنا، میرا بیٹا اے نہیں کرنا۔ جھنگ دا بہت بڑا نام ہے میرا استاد۔ انہاں دا ایک شعر بچے بچے نوں اڄݨ وی یاد ہے کہ اسے آس تے ہر کوئی رکھ لیندا ہے، ہو پئے تاں ٻاہساں چھاں تے۔ واہ واہ۔ اسے آس تے ہر کوئی رکھ لیندا ہے، واہ واہ۔ ہو پئے تاں ٻاہساں چھاں تے۔ ہتھاں نال گلاب وی لایا ہاموں، لڳے خار غریب دے ہاں تے۔ ہاں ہاں۔ تے کوئی غیر نہ اس نوں پٹ چھوڑے، کوئی غیر نہ اس نوں پٹ چھوڑے۔ ݙتے پہرے سنیاں راہ تے، افسوس رحمان تے دھپ رہ ڳئی، چھاں ڈھل ڳئی ہور کناں تے۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ میرے استاد دی بے تحاشا شاعریاں، اس بعد انہاں دا گانا، انہاں دی غزل بڑی ہٹ ہوئی، عطاء اللہ نے وی ڳائی۔ میں دل دی دنیا جے تیرے باجھوں جے کوئی وساواں تاں کافر آکھیں۔ واہ واہ۔ میں دل دی دنیا جے تیرے باجھوں جے کوئی وساواں تاں کافر آکھیں۔ بہت پیاری تے بڑی مشہور غزل میرے استاد دی۔ بہرحال اللہ تعالیٰ انہاں دی قبر روشن فرماوے، میرے محسن ہن، میرے استاد ہن۔ جی ناظرین، سب توں پہلے تے اساں دعا گو ہیں کہ نجمی صاحب دے استاد محترم دنیا فانی توں کوچ کر ڳئے۔ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اچھا نجمی صاحب، اے ݙسو تہاݙی زندگی دا پہلا ݙوہڑا یا پہلا قطعہ یا پہلا ماہیا جیڑھا کہ بڑا مقبول ہویا ہووے اور تہاکوں اوندے نال ہک تسلی اور آسرا ملا ہووے کہ واقعی میں وی کوئی شاعر ہاں۔ میں چاہساں کہ ساݙے ناظرین کوں سݨواؤ۔ شعر، جتنی شاعری ہوندی ہے، گانے ہوون، ݙوہڑے ہوون، غزلاں، نظماں، اونوں ہر شے اپݨی اچھی لڳدی ہے۔ پہلا جیڑھا الفاظ ہوندا نا، او بارش دا پہلا قطرہ ہوندا اور یقیناً او بندے دی کامیابی دا ثبوت ہوندا۔ نہیں، میرے ݙوہڑے تاں بڑے چلے، خاص کر اعجاز راہی صاحب دی آواز وچ ہک ݙوہڑا میرا چلیا سی۔ او وقت وی ہا ساتھے شاہیاں ہن، اسے نگری دے سردار ہاسے۔ او وقت وی ہا ساتھے شاہیاں ہن، اسے نگری دے سردار ہاسے۔ ہتھ ہر کوئی نجمی چمدا ہا، سنگتاں دی مگر قطار ہاسے۔ واہ واہ۔ کئی بلبل نغمے گاندے ہن، باغاں دی مست بہار ہاسے۔ اڄ مݨکا مݨکا ہو ڳئے ہیں، کدی یار دے ڳل دا ہار ہاسے۔ ہائے ہائے، کدی یار دے ڳل دا ہار ہاسے۔ ناظرین، یقیناً تہاکوں بڑا مزہ آندا پیا ہوسی۔ اور میرے کولوں، کیونکہ اڄ میرے بھائی، میرے محسن، میرے دوست، میرے بزرگ، میرے وݙے بھائی اڄ بڑے عرصے توں بعد ساݙے نال ملن اور خوشی توں میکوں تاں انہاں نال سوال کرنے نہیں آندے پئے کہ میں انہاں نال کیا سوال کراں اور کیا جواب انہاں کول گھنوں۔ اچھا نجمی صاحب، اے ݙسو کہ شاعری جیڑھی ہے، اے مشکل ہے یا آسان ہے؟ شاعری کیا مشکل کیا آسان ہے، اللہ تعالیٰ دا انسان تے کرشمہ ہوندا ہے۔ شاعری او چیز ہے جیڑھی کہ تہانوں سکھݨ نال نہیں آئے گی، اے خدا داد صلاحیت ہوندی ہے۔ ہاں، باقی تہاݙے وچ نالج ہووے، محنت کرو تاں اونوں تسی نکھار سڳدے ہو شاعری نوں۔ جتنی محنت کرو گے، تہاݙی شاعری نکھار آئے گا۔ باقی اللہ تعالیٰ دی کرامت ہوندی ہے کہ شاعری اتردی ہے، شاعری پڑھی لکھی نہیں جاندی بھائی جان۔ میرا منݨا اے ہے کہ شاعر، جیڑھی شخصیت دا ناں شاعر ہوندا ہے، او اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے اور اپݨے ہتھ کوں تراش کے اونکوں قلم بݨیندا ہے اور اوں توں بعد ہک ہک فقرے کوں کٹھا کریندا ہے، او الفاظاں دی شکل وچ بݨدا ہے۔ دنیا اونکوں پیش کریندی ہے، او گانا ہووے، او ڈرامہ ہووے، او ݙوہڑا ہووے، ماہیا ہووے۔ اور یقیناً شاعری کوئی آسان کم نہیں، بہت مشکل کم ہے۔ اگر آسان ہووے ہا، عطائے اللہ ضرور ہو سکدا ہے، لیکن الفاظ اللہ رب العزت بہت گھٹ لوگوں کوں عطا کریندے ہن، اور انہاں دے وچ ہک نام ہے ظفر نجمی۔ یقیناً تہاݙے توں سینئر لوگ وی بڑے سارے پئین، لیکن تہاݙے تے اللہ دی کوئی خاص کرم نوازی ہے، تہاݙے تے تہاݙے بزرگاں دا کوئی دعاواں دا صدقہ۔ چند ہی عرصے دے وچ تساں بڑا سارا مقام پایا اور ساݙے سرائیکی وسیب دے، ساݙے سرائیکی خطے دا فخر ہیوے۔ نجمی صاحب، اے ݙسو کہ تہاݙے پسندیدہ گلوکار کون ہے؟ جنہاں جنہاں سنگراں ظفر نجمی نوں گایا ہے پورے پاکستان ہے، میرے سارے پسندیدہ ہن۔ لیکن جس بندے نے اپݨے عروج دے وچ مینوں ہتھ رکھ کے تے میرے بے تحاشا گانے گائے، جیندی وجہ توں میں ظفر نجمی بݨیا، او اعجاز راہی ہے نا۔ میں دوستی دی ڳل نہیں کر رہیا۔ جس بندے اس وقت وچ جدوں سنگر میرا کلام گاوݨ توں کتراندے ہن کہ یار او نواں جیہا شاعر ہے، کی گاویے، ادوں راہی صاحب نے مینوں گایا تے راہی صاحب نوں ویکھ کے سارے جہان مینوں گایا۔ واہ واہ۔ اعجاز راہی ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام، ساݙے ملتان دا، ساݙے سرائیکی وسیب دا او سہرا کہ جتھاں او سہرا موجود ہوندا ہے، یقیناً، ناظرین، ہر پھل دی اپݨی خوشبو ہوندی ہے، لیکن اعجاز راہی صاحب دا ہک اپݨا سٹائل ہے۔ بے شک او انہاں دے وچ جھلک محسوس ہوندی ہے عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب دی، لیکن اعجاز راہی اوں شخصیت دا ناں ہے کہ جیویں نجمی صاحب نے اپݨی زندگی دے وچ بڑے سارے لوگاں کوں پروموٹ کیتا ہے، اعجاز راہی صاحب نے وی ہمیشہ کوشش کیتی ہے کہ انہاں کولوں جتنا کوئی تھی ہے، انہاں نے نویں فنکاراں کوں ہمت ݙتی ہے، انہاں کوں سکھایا ہے، انہاں کوں تیار کیتا ہے۔ اور ناظرین، اعجاز راہی صاحب دے یقیناً اتنے ہک شاگرد ہن کہ نال موقع ملا تے اگر ساݙی انہاں نال ڳالھ مہاڑ تھئی تے انہاں کول پچھسوں۔ اچھا نجمی صاحب، اے ݙسو کہ فیلڈ دے وچ وی کوئی شادی کرݨ دا اتفاق تھی ہے؟ کیا مشکل سوال پچھݨ لڳ ڳئے ہو جناب۔ فیلڈ وچ شادی، تینوں پتہ ہے کہ جیڑھی فیلڈ وچ شادی جنہاں دوستاں کیتی کامیاب نہیں ہوئیاں، میں ہݨ زیادہ ڈسکس نہیں کردا۔ تے میری خواہش ہے دوستو کہ اپݨے دو چار شعر تہانوں سݨاواں۔ تے او شعر سݨاوݨ پہلے پہلے ایسے کوئی شک نہیں کہ اے جھوک وسیب دا جیڑھا پلیٹ فارم جس تے میں اڄ ٻول رہیا، میرا اپݨا ہے۔ بہت مہربانی۔ جنہاں دوستاں میرا ڈھیر کلام سݨنا ہووے نا، تاں میرا چینل چلدا پیا ڈیرہ ظفر نجمی دا۔ ظفر نجمی آفیشل لکھسو تاں وی میرا چینل آویسی۔ فرمائش ہے کہ میں کوئی سݨاواں۔ رضوان بھائی، اے دو شعر میری زندگی دا ہک حاصل نچوڑ ہے۔ جی۔ کہ لکھ وار منافق مکیوں ہو لے، مٹ اندر دے کوڑ نہیں سڳدے۔ کیا بات ہے۔ لکھ وار منافق مکیوں ہو لے، مٹ اندر دے کوڑ نہیں سڳدے۔ کائنات دے شیشہ گر منگوا لو، شیشے ٹٹے ہوئے جوڑ نہیں سڳدے۔ واہ واہ، واہ واہ۔ کائنات دے شیشہ گر منگوا لو، شیشے ٹٹے ہوئے جوڑ نہیں سڳدے۔ کیا بات۔ تے سانگے گڈھے ہوئے نمک پلیتاں دے، سانگے گڈھے ہوئے نمک پلیتاں دے، چڑھ نجمی توڑ نہیں سڳدے۔ او بندے پتہ نہیں کیویں چا یار چھڑیندے، اساں سگریٹ چھوڑ نہیں سڳدے۔ ہائے ہائے، اساں سگریٹ چھوڑ نہیں سڳدے۔ ناظرین، سگریٹ چھوڑنا بڑے مشکل ہوندے نے تے یار چھوڑنا تے ول بڑا زیادہ مشکل ہے۔ اچھا نجمی صاحب، تہاݙے جیویں کہ تہاݙے ذاتی، تہاݙا اپݨا کوئی ݙوہڑا جیڑھا تہاݙی پسندیدہ ہووے۔ ڳل ہے رضوان بھائی کہ لڳے تیر نگاہیں دے سینے وچ، تائیں ہر ہک تیر توں ڈرنا۔ واہ واہ۔ لڳے تیر نگاہیں دے سینے وچ، تائیں ہر ہک تیر توں ڈرنا۔ او چوریاں ݙیوݨ والیاں ہور ہن، میں اڄ دی ہیر توں ڈرنا۔ واہ واہ۔ او چوریاں ݙیوݨ والیاں ہور ہن، میں اڄ دی ہیر توں ڈرنا۔ تے ہتھ کڑیاں نہیں، ہتھ کڑیاں نہیں، میں زلفاں دی بݨی ہوئی زنجیر توں ڈرنا۔ او کسے سوہݨے نال پیار تاں دور دی ڳل اے، چھڑا میں تصویر توں ڈرنا۔ چھڑا میں تصویر توں ڈرنا۔ اچھا، نجمی صاحب، جیڑھے سارے ویور، سارے دوست پردیس وچ ٻیٹھن، ایں ٹائم سارے وسیب کوں چھوڑی ٻیٹھن، ملک پاکستان توں ٻاہر ٻیٹھن، میں چاہساں کہ انہاں دے واسطے وی کوئی ہک ادھا۔ میں جتنے میرے پردیسی بھائی ٻیٹھن، بہت سارے ملکاں وچ ٻیٹھن، میرا کلام سݨدے رہ ویندن، مینوں پسند کردن، بلکہ میرے نمبر تے واٹس ایپ تے بہت سارے دوست امریکہ تک، کویت، سعودیہ، دبئی، ابوظہبی، مسقط، مقصد بہت سارے دوست ہن جیڑھے کہ میرا ٹچ ہوندے ہن، اور رات دے وقت انہاں دے رابطے رہ کے میں فریش ہو وینا۔ اور جتنے میرے دوست ہن، جیڑھے میرے پروگرام سݨدے ہن، نہیں سݨدے، سب نوں میں دعا ہی دیساں تے اے آکھساں کہ اللہ تعالیٰ انہاں نوں پردیس سے بیٹھے ہن، مولا انہاں نوں سلامت رکھے۔ تے باقی انہاں دی نذر بھائی جان آکھیا ہے کہ ظفر نجمی کوئی شعر سݨا ݙیو، تے میں جیڑھا میری کیسٹاں دے آئے حسن عشق دے مقابلے بہت سارے شعر آئے ہن، میں چاہساں کہ انہاں شعراں دے وچوں کوئی ایسا شعر سݨاواں کہ جیڑھے میرے دوستاں نوں بہت زیادہ پسند ہووے۔ تے میرا او شعر ہے کہ او دلا یاد نہ کر انہاں سڄݨاں نوں، مینوں درد شدید ہو ویندن۔ دلا یاد نہ کر انہاں سڄݨاں نوں، مینوں درد شدید ہو ویندن۔ بھل یار پراݨے ویندے ہن، جݙاں دور جدید ہو ویندن۔ تے ہن لوک پجاری، رضوان بھائی، ہن لوک پجاری پیسے دے، سر عام خرید ہو ویندن۔ رلے کھا کے نجمی سمجھ نہیں آندی، بندے کیوں بے دید ہو ویندن۔ ہائے، بندے کیوں بے دید ہو ویندن۔ جی ناظرین، یقیناً کہ تہاکوں بڑا مزہ آندا پیا ہوسی، تہاکوں بڑا اچھا لڳدا پیا ہوسی۔ اچھا نجمی صاحب، اڄ ماشاءاللہ تساں جھوک ٹی وی دی پروگرام بیٹھک دے وچ موجود ہیوے، ساݙی بیٹھک کوں سجایا وے۔ میں سب توں پہلے تاں تہاݙا شکریہ ادا کریساں، تہاݙے لکھ تھورائت۔ اور جیڑھے اڄ کل نویں لوگ آندے پئن، آرٹسٹ، شاعر، سنگر، تہاݙا بڑا سارا تجربہ ہے اور ماشاءاللہ تساں سینئر ہیوے۔ اچھا فنکار بݨݨ واسطے، اچھا شاعر بݨݨ واسطے تساں انہاں کوں کیا پیغام ݙیسو؟ رضوان بھائی، اچھا شاعر، اچھا فنکار خاص طور۔ جی، نجمی صاحب، جیویں کہ تساں ݙسیندے پئے وے کہ اچھا فنکار، اچھا آرٹسٹ بݨݨ واسطے انسان کوں اپݨی محنت کرݨی چاہیدی ہے، اپݨی کوشش کرݨی چاہیدی ہے اور یقیناً اپݨے توں سینئر لوگاں دی قدر کرݨی چاہیدی ہے۔ اور جیڑھے لوگ اپݨے توں سینئر لوگاں دی قدر کریندن، او ہمیشہ اچھے فنکار، اچھے سنگر، اچھے شاعر ثابت ہوندن۔ اچھا، نجمی صاحب، ویسے کیونکہ تہاݙا اپݨا چینل ہے جھوک ٹی وی، اے ڳالھ میرے کوں کرݨی تاں نہیں چاہیدی۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙے جھوک ٹی وی دے بارے چ کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی اڄ the channel نہیں ہے، کافی دناں توں لوگ ویہدے پئن، مینوں لوگ کالاں کردن کہ ظفر نجمی تہاݙا چینل جھوک بہت اچھا جا رہیا ہے۔ میں فخر محسوس کرنا کہ جھوک چینل میرا اپݨا چینل ہے، بہت اچھا چلدا پیا ہے۔ تسی دوستاں دی دعاواں نال، تہاݙی تساں دوستاں دی محبتاں نال انشاءاللہ اے چینل چلدا رہسی۔ اور اڄ میں اس اپݨے جھوک چینل تے پہلا پہلا پروگرام کیتا ہے تے مینوں بہت اچھا لڳا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی، نجمی صاحب۔ ہݨ سارے ناظرین کوں کیا سݨویندے پئے وے؟ میرا مشہور شعر ہے کہ میرا توں ٻیلی تیرے پنج پنج ٻیلی، میری ٻیلی تاں ادھروں وس ہے۔ میرا توں ٻیلی تیرے پنج پنج ٻیلی، میری ٻیلی تاں ادھروں وس ہے۔ جنہاں ٻیلیاں دے گھر نت وینا، انہاں ٻیلیاں نال توں وس ہے۔ تے ٻیلی بݨ کے لٹے واہ ٻیلی، ٻیلی بݨݨ دی آ ڳئی چس ہے۔ اوئے ٻیلی نجمی گھٹیا خون دا ہوندا ہے، تے ٻیلی بݨ کے لاوے کس ہے۔ عقیدتاً آخر وچ میں ہک شعر آکھساں دوستو کہ مکے پاک میں عمرہ کرݨ ڳیا، میری مولا شان ودھائی ہے۔ واہ واہ۔ مکے پاک میں عمرہ کرݨ ڳیا، میری مولا شان ودھائی ہے۔ طواف خدا دے گھر دا کر کے میں ہر غلطی بخشائی ہے۔ واہ واہ واہ۔ طواف خدا دے گھر دا کر کے میں ہر غلطی بخشائی ہے۔ تے مینوں حسن حسین دا بابا دسیا ہے، جدے جدے میں نظر بھنوائی ہے۔ خانہ کعبے دی دیواراں چوں خوشبو علی دی آئی ہے۔ ہائے ہائے، خانہ کعبے دی دیواراں چوں خوشبو علی دی آئی ہے۔ کیا بات ہے، بہت خوب۔ جی ناظرین، اڄ دے ساݙے بیٹھک دے وچ موجود ہن جناب ظفر نجمی صاحب، ملک پاکستان دا بہت بڑا نام، ساݙے سرائیکی دا فخر، فخر سرائیکی انہاں کوں میں آہدا ہوناں۔ اور یقیناً تہاکوں بڑا اچھا لڳا ہوسی، بڑا مزہ آیا ہوسی۔ انہاں کولوں اساں کلام وی سݨے اور انہاں the personal life, ناظرین، اے پرسنل لائف دے بارے چ، کیونکہ تساں لوگ اکثر تہاکوں ایسیاں ڳالھیں دا پتہ نہیں ہوندا، جیڑھیاں کہ فیک ڳالھیں تہاݙے تک آ ویندیاں ہن۔ جینوئن بندہ سامݨے اور اوندی اپݨی پرسنل لائف۔ اور اڄ میں ناظرین تہاکوں ہک ٻئی وی چیز ݙساں، آرٹسٹ فنکار بندے دی جیڑھی لائف ہوندی ہے نا، بڑی عجیب لائف ہوندی ہے۔ او لوگاں کوں ہسویندا وی ہے، کھلویندا وی ہے، خوش وی رکھدا ہے، لیکن اپݨی اوندی زندگی دے وچ بڑے سارے ایسے معاملات ہوندے ہن جیڑھے کہ تہاکوں نہیں پتہ لڳدا۔ اساݙے پروگرام دا مقصد اے ہوندا ہے کہ اساں تہاکوں جینوئن حالات وی ݙساؤں اور انہاں دی زندگی دے معاملات ݙساؤں۔ فنکار بݨݨ واسطے بڑی ساری تپسیا کٹݨی پوندی ہے، بڑی ساری مشکلات دا سامݨا کرݨا پوندا ہے۔ اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ پروگرام بیٹھک، اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ اڄ دا پروگرام کیسا لڳا ہے، اڄ دا مہمان کیسا لڳا ہے۔ یقیناً میں ایں مہمان کوں لبھݨ واسطے، ایں مہمان دے پروگرام واسطے 2 مہینے لائن۔ اڄ قدرتی انہاں نے ساکوں ٹائم ݙتا ہے، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ۔ ناظرین، تہاݙا وی شکریہ ادا کریساں، نجمی صاحب تہاݙا وی شکریہ ادا کریساں، بہت مہربانی۔ اور ویندے ویندے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہاݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ بہت مہربانی، اللہ حافظ، اللہ نگہبان۔